اے یار گݙی تیار تھی کھڑے، ولاگ نہ بݨا۔ کے رولا چلدا پئی؟ پھاٹک زیادہ مال نہیں تھا، میں پاٹ چلا۔ السلام علیکم، یوٹیوب چینل تھل پیارے دے نال انعام اللہ دا محبتاں بھرا سلام۔ امید کرینداں تساں ٹھیک ہوسو، ساری دعا ہوندی۔ کی ہو یار، گݙی تیار تھی کھڑے، ولاگ نہ بݨاوݨ ݙیندے۔ دوستو، امید کرینداں، ہیں یار، ہݨ ہرگز میݙا جو کم ہے، میں کم تے کرݨا ہے ولاگ والا۔ ہاں۔ اچھا یار، اپݨا گݙی تے بݨا ویڈیو ساری۔ اچھا دوستو، امید کرینداں تساں ٹھیک ہوسو، ساری دعا ہوندی، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تے اڄ تھریشر لیندے پئے ہاں، سامݨے تھریشر والا آیا کھڑے، ٹریکٹر کھڑے تے ڈرائیور روٹی کھاندا پیا۔ او روٹی کھاندا پیا اڳوں، روٹی کھا کے نے انشاءاللہ ٹریکٹر دے اُتے اساں ٹرالی شرالی لا کھلاڑی تے سامان وی سٹ کھلاڑا سے گٹو۔ کئی قسم آلے ٻاٹے ݙو تے ہر شے۔ اس ادھر تھریشر آئی کھڑی ہے۔ اے جوان ٻیٹھن گپاں مریندے، کوڑ مریندے، ڈیلی دے کوڑ آندے ہیلو کے نا۔ تاں امید ہے تہاکوں ولاگ اڄ دا انشاءاللہ مزے دا بݨسی۔ تساں ولاگ دے نال رہوائے۔ جیلے تھریشر لیسن تہاکوں ݙکھیسوں انشاءاللہ مزہ کریسی۔ اے سامݨے اڳے بھائی مونگی کڈھدا ہے کتھائیں تھریشر تے جوان۔ تاں روٹی شوٹی کھا کے انشاءاللہ وت ملدے ہیں، اللہ خیر کرے۔ اتھائیں ونڄ کے جیلے ٹریکٹر ونڄ کے تیار تھیسی لیسن، تساں ولاگ دے نال رہوائے۔ اے جوان ہی ݙو ٻیٹھے۔ Welcome back دوستو، اچھا سمجھ لو تھریشر تے گݙی ہک گݙی میں تھریشر والے پچھے ہوندے۔ ݙو ڈھوندے ودن تے ہک ݙو۔ تری سائیڈ دوں ڈانڈ کے ایہو کھلا وے۔ مال والاں دا کوئی رولا ہے پتہ۔ تھریشر آئی کھڑی۔ مال والاں دا رولا۔ چابی کتھے؟ انہاں توں ڈھوا ڈھوا مال چرایا نے۔ انہاں دا کوئی رولا چلدا پئے۔ اس سائیڈ تے تھریشر ہی تیار ہے۔ اے گونا کے مسئلہ ہے او؟ ہیں؟ کے رولا چلدا پئے؟ پھاٹک زیادہ مال نہیں تھا، میں پاٹ چڑھا کے پاٹ چڑھا کے دینے تے۔ چلائیں دا پہلا دیا۔ میں ݙو اللہ آنا۔ دوستو، بس چلدی پئی اللہ دی آس تے، اللہ خیر کرے۔ بسم اللہ۔ ہاں، بسم اللہ پڑھیں۔ چل بسم اللہ پڑھ۔ نہیں عمر، کندورا ہویا تے شکل ایویں تے بھول مار تھی ودی ہوئے۔